سبحان من وزع علينا أقداره، في عالم الأحوال به دواره، في عالم قد ضاع فيه الصادق، في وسط ناس أخلاقها منهاره. شاعر وأكتب من مشاهد واقع، الوضع واضح ما يبا نظاره. في كل صبح أشوف لي كم واحد ما يعبد الله يعبد الإدارة، يقبل يدين المدير ويفرح كأنه ملاقي من يديه بشارة. ما هو بكفو في عمله لكن عشانه المليق حصل شارة. فاشل ويتبع المدير الفاشل، وكل على الثاني يلف أعذاره. واللي ضميره حي ومخلص قد ضيعوا حقه وضاع أسراره. ما حصل التقدير منهم لكن وش حيلته لو ناسنا نكاره. يا صاحبي يا صاحبي لا تضيق وتزعل، أفكارنا ما هي بمثل أفكاره. أفكارنا فوق السما نتعلى، وأفكارهم دون الزمن وغباره. والعيب كله واسطة ومجامل، هي دمرت ساس العمل وسواره. والعيب ما هو في المدير الفاشل، العيب في اللي عينه واختاره. والعيب ما هو في المدير الفاشل، العيب في اللي يتبعون آثاره. أبكتفي يا صاحبي واسمح لي، تعبت من كثر الحكي وتكراره. لو الكلام الصادق بيعنيهم ما دوروا وسط الرمل محاره.